سو سينگار ڪري سامهون ايندو نه ڪري متان ڪافر ٿيان توکي سجدو ڪيان ائين گستاخي. اما مان وڃان ٿو ڏسان ٿو ڪو ڪم ڪار وڃي ڪري ۽ تون اتي ويهه بس مان انشاء الله اڄ نوڪري به وٺي ايندومانء ۽ تنهنجي لاء سودو به وٺي ايندم ٺيڪ آهي اما دعا ڪري ڇڏ. هائو ابا ها پٽ وڃ الله جي امان ۾ ڪوشش ڪر ڪوشش ئي ڪاميابي جي ڪنجي آ ٻئي کي چوان ٺيڪ آ مان ڀلي وڃ ابا. الله خير ڪري بس ابا غريب ويچارا جتن ڪن ٿا پيا ڪو بيروزگار آ ڪنهن جي گهر ۾ اٽو ڪونهي ڪو چانور ڪونهي ته ڪي سبزي ڪونهي پر ڪو پريشان لڳو پيو آ الله خير ڪري الائي ڇا ٿيندو. بس غريب هون بيماري وڌي وئي آ ملڪ ۾. السلام عليڪم ڇا حال آ ماسي چپرا ٻيو سڀ خير آ. ابا ڀلي آئين اسان جي اڱڻ تي اسان غريب آهون الائي ڪيئن اچڻ ٿيو توهان جو ابي کي چوان ويهه ويهه ڪرسي ٿي ابي کي چوان الائي ڪيئن اچڻ ٿيو آ. ماسي چپرا ٻيو سڀ خير خير ۾ اچڻ ٿيو بس اهو پاڻ واري پٽ نه دٻلي کي سمجهاء وتي ٿو شهر ۾ هوڪا ڏيندو ته وٿيرا ٿي گهمو، ماسڪ پايو ۽ سينيٽائيزر هڻو، اهو منسٽر آ توهارو پٽ دٻلو يا ڊي سي لڳل آ شهر جو يا شهري اتحاد جو صدر آ يا پاڙي جو چڱو مڙس آ، آهي ته دٻلو نه، هروڀرو هوڪا ٿو ڏيندو وتي، سمجهاء ته وري ٻيهر نه کائي پادر شهر ۾ ماڻهن جا، اڳ نه ڏي مون واري پٽ ڪٽيو اٿس ته گندڙي. توهان به ڪجهه نه ڪيو، حڪومت به ڪجهه نه ڪري، ڪو غريب پاڻ مرادو ڪو ڪم ڪري ٿو چڱائي جو ته ان کي به ڀري بازار ۾ بيستو ڪرايو، پنهنجي پٽن گندڙي هاٿين کان مارايو، جيئن ڪو چڱو ڪم نه ڪري، مدا بس ائين ئي ماڻهو مردا رهن ٻئي کي چوان. مائي چپرا، توهارو پٽ دٻلو ڀلا ڪو حڪومتي نمائندو ته ڪونهي نه، جو وتي ٿو اهو هوڪا ڏيندو. هروڀرو نانگ جي ٻرڙن ۾ هٿ ٿو وجهي، گهر ويهاريس نه دٻلي کي. او ابا، ڪو غريب چڱو ڪم ڪري ته نانگن جي ٻرن ۾ ابي کي چوان هٿ ٿو وجهي. نه حڪومت ڪري، نه توهان چڱا مڙس ڪو ڪم ڪيو. ڪو ٻيو ڪري ٿو ته ان تي توهان کي اعتراض لڳو پيو آهي. مون کي طلاق کپي، مان چوانء ٿي مون کي طلاق ڏي، مان ڪونه رهندم تنهنجي اڙي گهر بابا ۾. مان ڪڏهن طلاق توکي نه ڏيندم اهو ٻڌائي ڇڏيان ٿو. اسان مڙس ماڻهو جو پنهنجو شادي ٿيل آهي مان ڪڏهن طلاق توکي نه ڏيندم. ڇا جو مڙس ماڻهو آهين، نهي روز ٿو ڏڀاڳا مون کي وري هروڀرو ڪاڏهون تون اچي بيعزتي ويا. ٿو ڪرين پيو، ماڻهن کي دانهون جهڙو ٿو کنيو ڏين. هتي. ڇا جو بيعزتي آهي؟ ڇا جو بيعزتي آهي؟ ڇا جو بيعزتي آهي؟ مان ڇا ڪيو آهي توکي جو بابا ماڻهن کي ٿو دانهون ڏين؟ بابا مان توکي طلاق نه ڏيندم نه ڏيندم نه ڏيندم نه ڏيندم. مان وٺندمانء وٺندمانء نه ته رات جو ڀڄي ويندمانء هل. توکي طلاق ڏيڻ سان مان پنهنجو طلاق جو بيعزتي سمجهان ٿو ته مان طلاق جو بيعزتي سمجهان ٿو تو جهڙي ماڻهو کي مان طلاق به نه ڏيان. ڇو نه ڏيندين طلاق باقي ائين ذليل ڪندي پيو ماڻهن جي آڏو کلائيندي پيو ماڻهو خلق کلائيندي پيو. بس مان توکي خوار ڪندم تون هتي معنيٰ بغير طلاق جي منهنجي گهر ۾ هج ۽ اتي توکي مان توکي لوڙائيندم ڪم ڪرائيندم. ماضي چپرا اهي ڪير آهن نوان ٿا ڏسجن پاڙي ۾. سيٺ صاحب هي نوان آيا آهن مانجي ڀر ۾ اچي ڪري ويٺا آهن سڄي رات جهيڙو آ زال مڙسن جو ڏينهن هجي رات بس جهيڙو لڳو پيو اٿن هاڻي هيڏي ڀڳا آيا آهن دانهن ڪري. مان ڪڏهن طلاق نه ڏيندومانء ٻڌايائين ٿو مان. مان وٺنديمانء ڏسجان ڀلا هي چڱو مڙس آهي نه مان هن کي به دانهن ڏيان ٿي. اڙي بابا بيهو ته سهي ترسو ته سهي پنهنجو گهر سمجهي هتي به شروع ٿي آيو جهيڙي ۾ ڳالهه ڇا آهي مسئلو ڇا آهي سڌو سنئون ٻڌايو ته وري وجهرايو نه جيل ۾. سائين مان کي سائين ٻيو مسئلو ناهي مان کي بجا ڏي ٿو سائين مان کي بجا ڏي ٿو. سائين مان هن کي بجا ڪونه ٿي ڏيان هي ڪوڙ ٿو هڻي سڄو ڏينهن ڪوڙ ٿو هڻي مان هن کي هڪ به بجو ناهي ڏنو قسم کڻايو مون کان مان هن کي هڪ به بجو ناهي ڏنو. سائين بجا ڏي ٿو سائين مان کي قرآن کڻايو بجا ڏي ٿو. سائين هاڻ ڳالهه ٻڌو مان هن کي بجو ڏيان، توهان ڳالهه ٻڌو، فيصلو توهان ڪيو، توهان چڱا مڙس آهيو، وڏا آهيو، اڇي ڪاٽن پاتل اٿو، وڏيون مڇون اٿو، توهان جي به عزت هوندي ٿوري گهڻي ته. هاڻي توهان فيصلو ڪيو پاڻ. هي سگريٽ ٿو پيئي ڏاڍا. هي سگريٽ پي اڇلي ٿو، مان اڌڙ کي بجا ٿي ڏيان، هن کي ته نٿي ڏيان نه. هي موبائل تي ٿو ڳالهائي سڄي سڄي رات، هي موبائل تي ڳالهائي ٿو، مان چارجر کي بجا ٿي ڏيان، هن کي ته نٿي ڏيان نه. هي ڪنو آ، رات جو اچي ٿو دير سان، دير سان ٿو اچي ته پوء منجهند جو ٽاڪ جو ٿو اٿي، پوء مان بستر کي بجا ٿي ڏيان، هن کي ته نٿي ڏيان نه. هن کي مان بجو ڏنو. هي ڏرو آ، ڪمائي گهٽ ٿو، کائي گهڻو ٿو، مان پليٽن کي بجا ٿي ڏيان، هن کي ته نٿي ڏيان نه. هاڻ مون هن کي بجا ڏنا. سائين هاڻي هڪڙي ڳالهه ٻڌو سائين مان جنهن نلڪي تي تڙ ڪيان ان نلڪي کي بجا، جنهن پاڻي گلاس ۾ پيان ان گلاس کي بجا، مان جاٿي گهمان ان رستن کي بجا، اهو سائين مان کي بجا نه ٿيا ته ٻيو ڪنهن کي ٿيا سائين. ڇا جا توکي بجا ٿيا؟ اڙي بابا ڳالهه ته ٻڌ نه، ڳالهه ته توهاري مائي صحيح ٿي ڪري، توکي ڪو منهن ۾ گهروڙي بجا ته ڪونه ٿي ڏي نه، او سامان کي ڏئي ٿي، جيڪڏهن سامان کي ڏئي ٿي بجا ته پوء ان ۾ توکي ڇو ٿي ڪاوڙ لڳي؟ ڏس نه سامان کي ٿي ڏيان، هن کي ته نٿي ڏيان نه. سائين سمجهه مان کي آهي نه سائين هاڻي توهان وڏا ماڻهو مان توهان کي ٻڌايان ٿو ته ڪيئن بجا ڏئي ٿي، ٿورو سائين ڪرسي کان ٿورو اٿو، معتبر ماڻهو آهيو توهان ٿورو اٿو، هتي هتي بيهو هتي بيهو ٽيڪ ڏئي بيهو. هاڻي ته هي پئي آ نه ڪرسي تان جي تو اٿيا ها هاڻي ان کي مان ڏيان ٿو لک لعنت ٿي تنهنجي منهن ۾ هاڻي ڏيو خبر سائين اهو ڪنهن کي بجا آيا. صفا توهان ته ماڻهو ئي نه آهيو يار ماڻهن جي ڌپ ئي نه اٿو. نه سائين ڏي ٻڌايو نه ڪنهن کي بجا آيا تون ٻڌاء ماسي چپران ته هاڻي بجا ڪنهن کي آيا معتبر ماڻهو ڪاوڙجي ويو آ. ابا هي ڪهڙو ڪار ڪيو سوان سڌا سيٺ کي منهن ۾ بجا ڏنئي هيء ڪرسي کي ته بجا ڪانه آ. دوستو جيڪڏهن توهان کي هي وڊيو پسند آيو آهي ته اسان جي چينل کي سبسڪرائب ڪيو ۽ بيل آئيڪن کي دٻايو مهرباني.